أزل مرة في الأول نزل في الأول تنزل مثلا ذي ربعة نتغمر من الدونيت. voilà نبارطاجي الشطوح الحمد لله. نقصر الصوت بارطاجي الشطوح الكل. ايوا كني انا عديت نقالك زوزوز زوزوز. voilà نهدر ذاكي نبارطاجي شي طوحسي bien sûr. ايوا voilà نزيد شي طوح نسخنو شي طوحسي شي طوحسي après. اليوم دي groupe يقبل راه ايوا طاسي الله يبارك. parce que كنت نخدم كنقرا باللغة العربية الفصحى ثلاثة مواضيع. نهضر شي طحسية شي طحسية نستنى كان ويقدني bon شو كتعود نقرا ذاكي الوالي ذاكي شارك دارون ديال فيسبوك كي سي جهة كي الزلف الأكل والناس دايم ذكي الزلف ليك. bon هاد نعاود نساعد في la chanson معطوب الوناس يقارن. bon بيد نكفى la chanson كاد نعدي قبل باش نخدم live سوين زديقن نكون solution نتي كان انت تساعد la chanson كي معطوب la chanson حملها مليح مليح. تو حاذر وين voilà زلف الاول نزل في الاكونت الدوار غرو juste كاد répondre رشيد كي كان لانك la chanson كي خدمت كذا كذا بالك la fin live راك تفهم على chanson كي راك تفهم من ويد محبوس راك تفهم كلشي. voilà ازل في الاول نزل في الاكونت وقال يدي الحق نتورا وهاد الزوار bien sûr اللي يخدمو من يسبق في روحو نعدي. أول يحيى موسى bien sûr سينا كان راد نزوار دا تاكن زوار ساكي وسما نكوك تورينا مليح لا نهار كان الدعوة الجمهورية الجزائرية الديمقراطية الشعبية ولات تيزوزو دايرة على الميزان بلدات أيت يحيى موسى. بمناسبة الدعوة بمناسبة التذكارية يعني معركة 6 جانفي 1959 التاريخية التي تدخل معك كان شوية شيا الميدان الشرف حوالي 387 شهيد. وبهذه المناسبة التاريخية أن قسيمة لا قسمني المجاهدين bien sûr قسيمة المجاهدين بحقوق البلدية تحيي موسى بالتنسيق مع المجلس الشعبي لبلد ودار الشباب ببلدية أيت يحيى موسى ينضمون لزيارة مقبرة الشهداء إغفير وتدعو لحضور اليوم 6 جانفي 2023 على الساعة 9 صباحا. هذه التذكارية الخالدة للجميع ويكون أمام مقر بلدية القديمة رئيس المجلس الشعبي البلدي دزمير يحيى موسى سيدي خدمة. voilà تذكرون تقرا l'article شو قالت يحيى موسى من 6 جانفي 1959 كا عندنا غالستورا عندنا كماسيس ساكي bien sûr راك نتوالا تقرا من كنت تقعد راسك تصلي من ناس ساكي مي حتى هضره من تدخل وانا لافيش نفلوسن فلاس يعفو ربي كي يعني اما كني العيب ما نهضر فلاس نعم كني وتد نوتد نعم كني وزرارة شو نهني كان كسان الحق نهضر فلاس تدخل فلاس bon زمران ادخل فلاس لا جوا نولي la page يوتن la page نسن اشو تسارسن وتدغرا كنسرح قتل من بعد داس ن répondre خص التاويله هادو كان بس كي نعاود نحوت كان شوية شوية فاد فاد شوية في دومي نسيي. اي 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 voilà تنحبس كان داكي هذا هو الدعوة ندرس جورجونو في النظام الجزائري. voilà باريس وجدت bon من داك وسناكن وجد وجدت معليش في الجثة d'accord وجد في ميتة في النهار السين يوم 6 ديسمبر 2022 وضعت رفقة bon رفتنا رفقة وزع شوف انا دين داكين افلوس لترشيح الجثة لتشريح الجثة يعني في 8 ديسمبر 2022 في معهد باريس. تم إصدار التصريح بالدفن في 13 ديسمبر. منذ ذلك الحين نجحت المتاعب الإدارية من جانب القنصلية الجزائرية لكن التعقيد الدعوة تعقيد